ڀليڪار چونداسين افسوسناڪ خبر اوهان سان شيئر ڪنداسين بدين مان نندو روڊ تي سوزوڪي پڪ اپ ۽ ڊمپر وچ ۾ ٽڪر ٿيو آهي چار ڄڻا اجل جو شڪار بڻجي ويا. اوهان سان خبر شيئر ڪيون پيا بريڪنگ نيوز آهي بدين مان ندو روڊ تي سوزوڪي پڪ اپ ۽ ڊمپر ۾ ٽڪر ٿيو آهي چار ڄڻا اجل جو شڪار ٿي ويا آهن افسوسناڪ حادثو پيش آيو آهي اوهان کي آگاهي ڏيون پيا حادثي کان پوء ريسڪيو ٽيمون واقعي واري هنڌ پهچي ويون آهن اوهان کي اپڊيٽ ڪيون پيا بريڪنگ نيوز آهي افسوسناڪ حادثو پيش آيو آهي بدين مان اوهان کي اپڊيٽ ڪيون پيا ندو روڊ تي سوزوڪي پڪ اپ ۽ ڊمپر ۾ ٽڪر ٿيو آهي حادثي جي نتيجي ۾ چار ڄڻا اجل جو شڪار ٿي ويا آهن. هڪ ڀيرو ٻيهر افسوسناڪ خبر اوهان سان شيئر ڪنداسين روڊ حادثو پيش آيو آهي بدين مان بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين نندو روڊ تي سوزوڪي پڪ اپ ۽ ڊمپر ۾ ٽڪر ٿيو چار ڄڻا اجل جو شڪار بڻجي ويا، اوهان کي آگاهه ڪيون پيا، افسوسناڪ حادثو پيش آيو آهي بدين ۾ جتي چار ڄڻا فوت ٿي ويا آهن.